الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. درس اليوم هو تتمة لدروس mes apprentissages en français 6e année primaire السادس ابتدائي صفحة 142 يتعلق الأمر بالأورثوغراف les accents. تقل المرحلة الأولى شنو هما les accents؟ وما دوك الحركات أو لا بعض المدود ممكن بعض إشارات تكون فوق بعض الحروف بحال أغينايا تتسموا ليزاكسون وسميهم حركات كذلك في اللغة العربية تتكون على واحد الحرف معين أو حروف معينة ليزاغي أون بلان توغوت نسون با أوتوغيزي ليزاغي لاحظو هنا أكسون سيركونفليكس وما كاينين شي ربعة وتخيما لي دو بوانتاي قول لي خمسة ليزاغي هنا أوتوغيزي يعني التوقفات في طريق السيارة غير مسموح بها نو سون با لي زاغي ان اغي نو سون با اوتوريزي لاخذو اكسون ايغي كاين اكسون سيركونفليكس وكاين انا اكسون تيغي نحاولو نعزوهم هنا يعني من الفوق على اليمين نحو الاسفل على اليسار تنفوقو من الفوق وحنا نازلين تال هادي تسمى اكسون ايغي وتتنطق اكسون تيغي Pour la sécurité des enfants, les portières à l'arrière doivent être verrouillées. يعني les salamat l'atfal, les portières les portes, j'ai une porte يعني الابواب الخلفيين doivent être verrouillées خاصهم يكونوا مغلوقين تيكون تيسدوا من الوالدين من القدام تيتحكموا فيهم verrouillées. لاحظوا هنا sécurité accent aigu هنا sécurité تاع accent aigu هنا portière هيا يعني من العكس نتاع هادي من الفوق على اليمين نحو الاسفل على اليسار هادي من الفوق على اليسار نحو الاسفل على اليمين العكس ديالها اكسون سيركونفليكس هي الى غير ذلك غولي تري فيت اي دي كونسي يعني انك تسوق بسرعه تري فيت اي دي كونسي غير مرغوب فيها او لا ينصح بها لوتيليزاسيون دو كلاكسون انتيريت ابري دي زوبيتو يعني استعمال المنبه او الزمير ممنوع بالقرب من اش المستشفيات بري او بيتو هاي ديجا درنا او سو تروف لو باركين اين يوجد موقف السياره دونك لاحظوا هنا جو بسيف جو دو كوفر هادو سو سون دي زاكسون كيف قلنا واحد المدود او بعض الحركات تيكونوا فوق اش فوق بعض الحروف دوزو جو مانيبيول Et je réfléchis. Observe les mots en couleur. Sur quelles lettres sont placés les accents? Je vais vous dire que les mots sont placés dans les charakats et les charakats. Je vais vous dire que les accents sont placés dans les charakats ou les mots. Quelle est la calime de l'eau? Fouk E. Calime de l'eau est Fouk E. Calime de l'eau est Fouk E. Calime de l'eau est Fouk E. Je vais vous dire que les mots sont placés أخرى على غير أتر إلى غير ذلك غوية بخي أو بيتو وكينا وحدة فوق أو من كل ما باش ما نعاودهم شو نكترهم بزاف كينا فوق أو وكينا فوق أو لاحظوا كل ما فوق لي فويال فهمنا أو أ أو أو لا دوزيام كيستيون Dans la phrase B, il y a un accent sur A et dans la phrase E, il y a un accent sur O. À quoi servent ces accents? À des accents, il y a des accents ici, il y a un A. Je vais mettre le tout mais le verbe avoir. Il me fait un accent fait A. Donc, à quoi servent ces accents? Elles servent. De serve ne pas à ne pas confondre H A le verbe et A préposition préposition
بحال حرف الجر. الاخرى اللي كاينه نتاعت او هادي نتاعت تتعني او او بيان تتعني او بيان، والاخرى او تتعني واحد المكان يعني لوندغوا حيتو. او ايتو او سو تروف لو باغ اين يعني اين يعني المكان لوندغوا لون بلاسمون اتسيترا اوندغوا كربين كتب لون بلاس لون بلاسمون دونك كتبت هنا ام دونك هنا لوندغوا. Classe les mots en couleur. Les mots contenant un accent circonflexe. Les accents circonflexes, ça m'arrive pas. Mais les qui n'ont pas circonflexe, d'ailleurs, fait quoi? Bah, chapeau, bah, chapeau. Qui n'a arrêt. Les mots contenant, c'est-à-dire les arrêts. Je connais un autre les indiquement opéto. شوف لنا شي حاجه اخرى ب الجمله ب اتر هادو سون هاد الشابو تيتسمى لي زاكسون سيركونفليكس. لي مو كونتونو ان اكسون ايغو اكسون تيغو لي زاكسون تيغو هي اللي قلنا هكا دايره من الفوق على اليمين نحو الاسفل على اليسار. اوتوريزي هاي كاين سيكوريتي sécurité je connais verrouillé deux très déconseillé les mots contenant un accent grave. Grave, et n'y a quoi. Je connais un de mes accents graves qui est l'arrière, portière. Portière, l'arrière. Ah, l'arrière. Prêt. Ok. Je retiens. Il existe trois sortes d'accents. Il y a des accents. Accent aigu. L'accent est accent aigu. La sécurité, la vérité. Accent ana. Ana. Couleur maradine à l'essai. L'accent circonflexe. Bhal chapoye. Arrête tête. L'accent grave, l'accent aigu, portière, portière et derrière. L'accent grave placé sur A permet de ne pas confondre A, verbe avoir et A, préposition. Qu'il y a en tête le verbe A, me fait accent, ou qu'il y a A, préposition. Donc, je vais te dire que je vais mettre. Placé sur U, elle permet de ne pas confondre U. Ou bien, t'as-t'en yad ou ya ou bien ou. Et ou, l'endroit ou, haïto. Yani fin d'ti, l'mekan haïto ou li dita ila gheda. T'as-t'en yad ou yad. N'imchiou les lettres. A, E, I, O, U. Peuvent porter un accent à les lettres. Les oma les alphabets. Mais chez les alphabets, les voyelles. هما اللي ممكن بوف بورتي ان اكسون يقدر يكون فوقهم واحد لاكسون بحال او ممكن يكون فوق هادي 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 اي كذلك هي راه ديجا فوقها تقدر تكون تخيمة. لاكسون سيركونفليكس بو كوافي توت لي فويل سوف لي ايغريك يعني يقدر تكون فوق تصمم فوق لاكسون سيركونفليكس بو كوافي توت لي فويل تقدر تكون فوق توت لي فويل سوف لو ايغريك ايغريك ميمكنلياش تكون اكسون. Une voyelle qui précède une consonne, ou une voyelle qui précède une consonne maternelle de E, ça va être S, qui précède une consonne double, ne porte jamais d'accent. Ce sont des accents doubles. Mais on va
قبل منها اش اكسا افاسي ها هو 2F ما غاديش تكون فوقها اكسون جامي 2L اليبتيك افاسي ما عمر يكونوا جوج لي دوك لي كونسون قبل منهم او هاد او ما عمرها تكون فوقها ان اكسا فهمنا اون فوي يعني تقدر تكون افيبليغ ما غاديش تكون فوقها كاع الاكسا افيبليغ مثلا افيبليغ لان هنا كاين دو كونسون فوق قبل منها حرف العلة اللي هو فويل هذا حرف العلة اللي تيكون قبل من جوج دوبلين يعني جوج نتاع لي كونسون ما عمر تيكون فوقهم لي زاكسون ريكري لي مون اون لو راجوتون سي بوزوان الى محتاجين ان نزيدو لهم لي زاكسون كي كونفيان لا غرال هنا تتكون اكسون سيركونفليكس بين غير من نوت درو او تيكون الفم تقريبا في او بعد اللي فيها هاد شبه مفتوح بزاف دائري شويه غرو درو غيل عاد نعرفوا النطق فخير ار تيكون مفتوح الفم وخارج النفس العلابره فخير ان شا شا تو دي في في فاش تنقول في يعني بحال الهواء تينزل دا تيدخل داخل الفم دي في دي في ماشي بحال فخي غي اي لا ريغل لا ريغل اسويي لا فوت لا كولير لير لا ديك تي تي ماشي تي تي مسدوده داخل الهواء بحال داخل الهواء داخل الفم اون كاريس هنا قلنا قبيله الا كانوا جوج نتاو لي كونسون ما تنديروش اي اكسون في الحرف اللي قبل منه نتاع ان تي تي ها هو هنا دو اس ما غاديش نديرو والو انتريسون انتريسون اورتوغرافي كوريكتومون لي مون اونتر بارونتيز مون بير اي ما مير بير هنا بير مير تا هي اكسون غراف اون لور بيرمي دو كوندوير دون لا فوري ري وقفت فوري il y a des chênes la forêt la marofa y a le rabat il y a des chênes ailleurs wa chajar le ballot attention au feu qu'on a la balle min harik mon frère frère la ktibna gwila frère me dé dépose à l'école à الى المدرسه هذه هي البريبوزيسيون هذا لو فير افوار كنا بين دوز 87 سوغا ما شفنا دي il ne faut pas rouler les feux éteint اي ماشي اي éteint لا نوي هاد لي زاكسون كولاما مع مرور الوقت وتتشوفوا تتقراو داكشي دائما تيبان لكم هذوك الحروف وتشوفوا الكلمات دوك لي زاكسون ديالها كيفاش مكتوبين ولكن حتى مع الوقت تولي غير بالحدس ديالك تعرف بان واش هادي اكسون تيغو واخا ما تكونش الكلمه دوزتها وكي تتبان لك فين ندير اكسون تيغو اكسون غاف اكسون سيركونفليكس ايتترا اكسون تي لي مو دي 3 كولور يعني نديرو لاكسون فاش تلقى اكسون تي يعني نديرو لي زاكسون دو 3 كولور ديفيرونت اكسون غاف اكسون ايغو اكسون سيركونفليكس لو بري بري بريزون ان ميستير ال كوني la pièce فاش تكون مفتوحه تندير اكسون غراف فاش تكون شويه شبه صغير يعني مسدوده شويه تنديرو la forêt تنديرو اكسون تيغو la pi شتا بحال بيدال je m'évalue réécris les mots en leur ajoutant si besoin l'accent qui compte c'est besoin لاحظتوا الا كان بحال كيف طرا في التمرين الرابع le lièvre est élevé un rat To. Écrire la scène, une adresse, la presse, qui juge les consoles, réécrire les phrases en mettant les accents qui manquent. La première voiture est très
Cher, que on ferme les accents grave. Binary, notre première, hier. Très, mais c'est très, très, très cher, cher. Elle dessine bien. Elle dessine des panneaux de signalisation routière. C'est. Elle essaie d'ouvrir la portière. La portière arrière. Elle essaie d'ouvrir la portière arrière. Nous écrivons des slogans pour sensibiliser la sécurité routière. Avec le temps, sensibiliser à la sécurité routière. Il a une sachet chez Haja. Non, aïe, aïe. À la sécurité. 9. Donne deux mots avec accent grave, deux mots avec accent aigu, deux mots avec accent circonflexe. Ah, moi, je m'en dis, je le vois. Il y a deux mots. Il y a très. Ok, il y a là. Le mec. Là où on est hier, on était hier. Deux mots avec accent aigu, nécessaire. Hassan l'bso, dok l'malabis li huma daruriyin fi l'lil باش نكونو باينين كيف ما درنا في النص اللي كان سبق نتاع لو كود دو لا روتيير دو لا روت لو كود دو لا روت يعني نيسيسير نلبسو الملابس الضرورية باش يشوفونا السائقين في الطريق. بيتون عقلتو بيتون مشاة أو الراجلون هيا دو ما افيك اكسون سيركونفليكس اتر فيتمون نقدروا فاشي اتسيتيرا. لنا لقاء في الدرس المقبل بحول الله تعالى وقوته. ما تنساوش تحطوا تعليقات والملاحظات ديالكم لانه تيهمونا بزاف. لحد الان باقي ما تيحطوش الناس تعليقات والملاحظات. وما تنساوش تضغطوا على زر الجرس باي تسجيل درناه وحطيناه في القناه يوصلكم وتخبروا به. شكرا للجميع. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.